Bismillahirrahmanirrahim. Nos chers abonnés, bonjour. Donc, اليوم راح نكملوا مع سلسلة شرح le style direct et indirect. اليوم هو الجزء الثاني. راح نبداو شوية في شوية تعقيدات. سي بور سولا راح نطلب منكم تكونسونطريو مليح وراح نروحوا حبة حبة إن شاء الله. دونك تركيز مطلوب من البداية إلى النهاية. راح نحاولوا نبسطوا إلى ثم أقصى قدر ممكن إن شاء الله باش تلحقكم المعلومة. دونك راح نبداو في لي شونجمون. كي نقول نبداو في التعقيدات الحقيقية من بعد كي نوصلوا لي طون. دونك هذه تعقيدات بالنسبة لي تيب دو فراز. دونك اليوم نشوفوا لي شونجمون الأولين اللي هما لي تيب دو فراز. حنا نعرفوا بلي في لا لونغ فرونساز عندنا 4 تيب دو فراز. عندنا لا فراز ديكلاراتيف بكري كي كنا صغار يقول لك elle commence par une majuscule et se termine par un point. عندنا لا فراز انتيروغاتيف اللي هي الجملة الاستفهامية. عندنا لا فراز دونك انتيروغاتيف. عندنا لا فراز امبيراتيف اللي هي الجملة الأمرية. وعندنا لا فراز اكسكلاماتيف اللي هي الجملة التعجبية. دونك اليوم راح نشوفوا لي كا هذا. alors هزينا لو بروميير اكزامبل. il dit il fait beau. هنا le verbe introducteur les verbes تاعنا الكل راهو في le présent. تسمى معناتها كي نروحوا لو ميساج ماهوش راح يتبدل. يا aucun changement كيما شرحنا في الفيديو اللي فات. دركا راح نشوفوا لي تيب دو فراز. كي نشوفوا لو ميساج تاعنا هذا هو لو ميساج il fait beau اللي كاين بين مزدوجتين. هنا il fait beau le type de cette phrase هي donc c'est une phrase déclarative. Phrase déclarative. كي تعود عندي une phrase déclarative. Le changement راهو يجي سهل خلاص. Il dit خي قلنا تقعد كيما راهي la proposition introductive ne change pas. واش راح ندير؟ راح نسوبريمي لي دو بوين et les guillemets ونحط في بلاصتها que. هي نورمالمون que. بصح مادام انا لو ميساج تاعي هنا عندي il donc il commence par une voyelle. عندنا le rencontre de deux voyelles. واش راح ندير؟ انا راح ندير l'apostrophe برك. Alors il dit qu'il fait beau. هنا هاني حولت دونك الجملة تاعي في لو ديسكور انديريكت. نروح لا دوزيام فراز. هنا نطلب منكم التركيز. alors il se demande que prépares-tu. il se demande que prépares-tu. هنا شوفوا ديجا لا فراز تاعي تكمل un point d'interrogation. دونك هي جملة نكتب بالعربية جملة استفهامية. donc c'est une phrase interrogative. درك الجملة هذه الاستفهامية وش هي الوسيلة اللي طرحنا بها السؤال. que prépares-tu. راكم لاحظتوا باللي استعملنا que. d'accord. donc انا كي نروح ندير لا ترانسفورماسيون que تتبدل واش تولي ce que. d'accord. هنا prépares-tu. alors il se demande que prépares-tu. le pronom personnel tu يولي il ولا elle. donc هنا نقولوا ce نديرو هنا راح يروح نديرو l'apostrophe تولي ce qu'il ولا ce qu'elle ça dépend مع من راهو يهضر. prépare. هنا لو شونجمون تاع لي برونون بيرسونيل راح نديروه دونك في الفيديو القادمه ان شاء الله. دونك هنا كي تلقى كو تولي سو كو. هنا على واش نحيت لو او هذا هاني عاود فاسيتو باسكو عندي دو فوايال اللي تلاقاو دونك نحي لو او ودرت لابوستروف. هنا راح نقول لكم الحاجه مهمه جدا. شوفوا مليح لا فراز كي سوي سي لا ميم فراز واش بدلت فيها. هنا في le verbe introducteur كاين هنا le pronom réfléchi me. il me demande c'est-à-dire il demande à moi يهضر معايا انا. que prépares-tu. هنا مادام قلنا une phrase interrogative donc جملة استفهامية و le moyen هو que donc نديرو ce que. هكذا هاو ce que. دركا بصح شوفوا هنايا donc la proposition introductive في الجملة تاعي هذيك il me demande ليا أنا. هنا واش راح ندير؟ مانيش راح ندير il ولا elle.
راح نقول ce que je prépare لأنه هو يهدر معايا أنا. Il s'adresse à moi. Il me demande. Donc هنا faites très attention. Je te quitte le gars me هنا. Donc هنا automatiquement le tu يولي je ما يوليش il ولا elle. D'accord. هذه ركزوا معها مليح. Ensuite le troisième exemple. Il demande est-ce qu'ils ont fini le travail? Est-ce qu'ils ont fini le travail? Alors c'est une phrase interrogative. تفهمين عليها. دركا وش هو le moyen avec lequel on a posé la question باش طرحنا السؤال. Le moyen اللي هو est-ce que كي نلقى est-ce que واش راح ندير؟ alors نحي est-ce que واش راح ندير في بلاصتها؟ راح نديرو سي. هي نورمالمون اس اي بصح مادام عندي ثاني هنايا دونك اون فويال راح نديرو l'apostrophe. Il demande s'ils ont fini le travail. Voilà, j'ai fait la transformation من le discours direct, le discours indirect. نزيد نشوف le même exemple, شوفوا بصح مليح. Il demande, ils ont fini le travail. Ils ont fini le travail. شوف كي نقراها هكذا تبان une phrase déclarative. يا نحي le point d'interrogation ونحط le point تولي une phrase déclarative كيما هذه الأولى خلاص. بصح كيفاش تتقرا؟ Il demande, ils ont fini le travail. Ils ont fini le travail. هنا طرحت سؤال بصح ما كانش ان موين هنايا، ما كانش ان مو انتيروغاتيف. هي النبره تاعي، الطريقه تاعي اللي قريت بها الجمله هي اللي تسمح لي باللي نفهم باللي هذا سؤال. نقول لك باغ اكزومبل جاو اليوم دونك هنا جو سوي ان تران دو بوزي اون كيستيون. هنا كي تعود هذه نسميوها لانتوناسيون. ميم في لونغلي فو ديت انتونيشن. intonation. كي تلقى l'intonation واش راح دير؟ ديريكتومون راح دير سي كيما نفس الحالة كي يكون عندك اسكو. alors il demande si donc هنايا نزيدو نحيو نديرو l'apostrophe s'ils ont fini le travail. دونك هنا رانا حولنا ثاني الجملة تاعنا من discours direct le discours indirect. نشوفوا الحالة الرابعة تاعنا. Il se demande ou bien il demande, ça dépend. Alors il se demande qu'est-ce qui a changé. C'est une phrase حتى هي interrogative جملة استفهامية. وش هو le moyen اللي طرحنا به السؤال؟ qu'est-ce qui. وقادر يكون qu'est-ce que. Donc هنا ça dépend. قادر يكون qui. Donc هنا كي يكون qu'est-ce qui واش تولي؟ تولي ce qui. Alors واش راح نقول؟ Il se demande ce qui a changé. Ce qui a changé. Il se demande ce qui a changé. Il se demande ce qui a changé. D'accord. Donc هنا نعطيكم هذا الملخص الصغير تاع الكلمات اللي يتبدلوا. Cinquième, il exige شرط faites vite. Donc هنا شوفوا la phrase تاعي تكمل un point d'exclamation. بصح ce n'est pas une phrase exclamative. عندي un verbe هنايا. Faites, c'est le verbe faire. راهو مصرف في l'impératif. Donc هذه la phrase تاعي toute la phrase هذه c'est une phrase impérative. جملة أمرية. faites vite أسرعوا. هنا كي يكون عندك l'impératif واش راح دير؟ il exige. عندنا زوج حالات هي السهلة فيهم هذه الأولى نحطو دو زائد donc plus l'infinitif تاع le verbe. هنايا fait واش هو l'infinitif تاع le verbe تاعنا؟ هو le verbe faire. de faire vite. هذه هي أسهل حالة. أو الحالة الثانية
انك تحط que plus le subjonctif. Le subjonctif. Le subjonctif, les terminaisons تاعو سهلين. E, ES, E, IONS, IEZ, ENT. Donc, il exige qu'il fasse vite. Qu'il fasse, ou bien qu'elle fasse vite. Donc, le vous, le vous, il ou elle au pluriel. Ça dépend de la phrase. Donc, la phrase déclarative, les deux points, les guillemets, ou تحط في بلاصتها que. نفرغ منها. نجيو les mots interrogatifs. شوفوا مليح. Donc, هنا بدينا ب que qui est le discours indirect, il vous lit ce que. Akmaya. Qui connaît un dit qu'est-ce que. Qu'est-ce que. حتى هي تولي ce que. بصح كي تعود عندي qu'est-ce que. Qu'est-ce qui. Alors, qu'est-ce qui. Qu'est-ce qui, ou je تولي ce qui. Qu'est-ce qui a changé? Ce qui a changé. هذه وحده. كي تعود عندي دونك هنا واش درنا اسكو. اسكو ولا تعود عندي intonation. Donc est-ce que l'intonation هادو في زوج واش لقيناهم يوليو سي. يوليو si. Qui te dit qui est-ce qui? Ou bien qui est-ce que? Qui est-ce qui? Qui est-ce qui a pris l'argent? من أخذ النقود par exemple. Qui est-ce qui? Qui est-ce? Alors, il demande qui est-ce qui a pris l'argent. Il demande qui a pris l'argent. Qui. Automatiquement, qui, هي كي نلقى qui في la question تاعي ما تبدلش. Donc, ce n'est pas la peine نكتبها. نكتبو غير اللي يتبدلو. Qui. واش تبقى لي؟ Alors, هذو بالنسبة لي مو انتروغاتيف. كي تعود عندي l'impératif. لا كان بغيتو نكتبوها نعاودوها. Donc l'impératif. L'impératif. واش راح ندير de plus l'infinitif du verbe ولا que plus subjonctif. وانا انصحكم يعني d'utiliser de plus infinitif parce que سهل. Donc voilà, رانا كملنا دونك الفيديو الثاني من سلسلة شرح لو ديسكور ديريكت انديريكت. حاولنا نبسطوا لكم ماكسيموم، ان شاء الله تكونوا فهمتونا وكنا خفاف عليكم. سلام.